شوف جماعة بتاع دينكا يا جنوبين، شوف بلد بتاعهم، ربنا بارك وبدون زول. البلد بتاع سلفا كير وراب State، ربنا بيباركه بدون زول، وبارك براه بس بدون سبب. كيف انتو تكورك انتو بتعرفين الدنيا ده ربنا ياهو خلقه الانسان، انتو قاعد تقتلوا ده، ده ربنا ياهو خلقه، ما خلق نفسه براو. البيوت اللي انتو قاعدين عرقوا في بلاد تا النوير ده، ده الناس ياهو عملوا بيدينهم. انتو تكورك ليه؟ انتو تكورك ليه؟ عشان market بتاع وراب State عرق ياهو بدأتو تكورك. يا والله انتو دينكا، انتو الناس سجمانين، ما عندكم مخ. والله انتو الناس سجمانين، ما عندكم مخ. انتو لو عندكم مخ، انتو ما بتكورك بحاجة عرق ساكت بدون سبب. ما في زول عرقه، لكن ربنا هو قاعد يشوف حاجات انتو قاعدين تعملوا لقبائل التانيين في جنوب السودان دي. يا ربنا برجع لكم زي ده. انتوا لو ما فقدوا يدينكم في القتل بتاع الشعب بتاع جنوب السودان يا حكومة دينكا، بلادكم كمان بارك زي ما انتوا قاعد تمشي تارك البيوت الناس مساكين في جنوب السودان. انتوا تكورك لشنو؟ انتوا الناس ما عندكم احترام نهائي، وانتوا الناس تحبوا بلدكم يكون كويس وبلد باقي الناس في جنوب السودان انتوا تكربوا. ربنا بيكرب بلد بتاعكم، ما زول بيكرب بلد بتاعكم، ربنا بيكربوا عشان انتوا الناس ما عندكم ضمير. انتوا الناس بتاع قبلية، ناس ما بيحبوا حاجة تاني يمشي لقبيلة تاني.